السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا۔ يعلم ما بين أيديهم وما خلفهم، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما۔ وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ قیامت ءِ ہول و ندارہ۔ يومئذ لا تنفع الشفاعة۔ روچے بیت آ روچ کہ فائدہ نہ دنت ہچ کسی ءَ را کسی ءِ سفارش، کسی دومی ءِ سفارشی کرت نہ کنت۔ ہاں۔ إلا من أذن له الرحمن ورضي له قولا۔ بغیر ہما کسی خاطرا کہ رحمان رب اجازہ بدنت کہ فلانا مردم فلانی بابت سفارش۔ حضرات انبیاء علیہم الصلاة والسلام و آیانی کاروان تہا سرخیل و ساربان ختم الرسل جناب سیدنا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ہم پہ وتی امت ءَ سفارش۔ و ہمے پیما امت ءِ مزنیں مردم پہ وتیاں، قرآن ءِ واہند پہ وتی اہل و اولاداں، پہ وتی پت و ماتاں سفارش ءِ گنجائش بی پہ خدائے اجازت ءَ۔ چونکہ ہر کسی موڈ لگے، واجہ اشرا پہل کن، یا اللہ اشرا ببخش، چونا۔ اللہ اجازت دنت کہ فلانی بابت فلان مردم سفارش بکن۔ ورضي له قولا، و اللہ راضی بی پہ آئی سفارشی خبراں کہ چی گوشیت پہ سفارش۔ يعلم ما بين أيديهم، چونہ کہ انسان خیال کرتا کہ ہرچی بیت زبران کن و برو۔ يعلم ما بين أيديهم وما خلفهم۔ اللہ رب العزت ذات سر پورہ و سرجم و توام زانت ہرچی کہ انسان را درپیش انت دیمے آوکیں وقتاں۔ مرچی باندا پوشی دیمے سالا تاں زندگیں۔ پہ مرض، پہ بیماری، پہ وشی، پہ عمل، پہ انکار، منگ، نہ منگ، دریناں زانت۔ وما خلفهم، و ہرچی کہ کرتگیں و شتا۔ پشپدا یلہ داتگ انت، گناہی و نافرمانی و نیکینی و بدینی و شری، درہیں اللہ علم تہا۔ ولا يحيطون به علما، و تمامیں کائنات چہ اللہ علم و زانتا یک تریچکی در برت نہ کنن۔ بلے ہما اندازہ ای کہ اللہ وت یکے ءَ را چہ وتی کلام ءَ، چہ وتی حکمت ءَ، علمی، عقلی بصیرتی بدنت کہ علم ءَ چہ اللہ ءِ کلام ءَ در بارت و پدا اللہ ءَ آ عقل و فراستی و دور چاری کہ داتا، آئی برکت ءَ دانائی و حکمت راز پر آئی پچ۔ و آ روچا ندارہ ای پیم انت۔ عنت الوجوه للحي القيوم، تمامیں انسانانی سر جہل بیت، بے وس و عاجز بیت، پہ ہما ذات خاطرا کہ دائم ہست و وتی معبودی کمال و قدرتانی سرا برقرار۔ نہ موتی بیم و ڈاہی ہست ورنہ قدرت کمی بیم و خطر ہے۔ سبحان اللہ۔ وقد خاب من حمل ظلما۔ کسی یک چہ ادا ظلم باری و بڈ کوپگا کرتا و گون انت و رو قیامتا، وقد خاب۔ آ مردم تاوان و نقصان تہا انت۔ ہما مردم گڑا تاوان و نقصان تہا انت کہ من حمل ظلم، چہ ادا ظلمانی یک بلاہیں بڈے بڈ کرتا و شتا کہ ظلم مستریں ظلم شرک انت و پدا ہمے دگہ ظلم کہ ما یک دگرے سرا کنیں و ہما ظلم کہ وتی جندے سرا کنیں۔ آ بدبختیں انسان کہ اللہ کلام حکماں پروشان کنت و لپاشان کنت و کئی سرا ظلم کنت، نہ کہ اگر روچے من ایشانی جست بی۔ وقد خاب، و بے شک نقصان تہا کپت، من حمل ظلما، ہما کس کہ ظلم و ظالمی بڈا کرت و شت قیامت۔ یعنی آ انسانی کہ اللہ دربار پر نافرمانی پیش بی، آئی ظلم زرتا و شتگن، گڑا نقصان تہا انت۔ اودے نقصان کس پورا کرت۔ ادے نقصے بوتیں، یکے پر آئی دردے وا، لیکن اودے نقصان کس پورا کرت نہ کن، پمشا گوشی قد خاب، تباہ بوت، نقصان و بربادی تہا کپت ہما کس کہ ظلم بڈا کرت و دیم پہ آخرت شت۔ دیم دیوان انشاءاللہ گیشتر سعادت حاصل کنیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.